الرحيم اللهم صل على محمد وآل محمد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد الله أكبر جل شان ربي الله أكبر جل جلاله اللہ اکبر جل شان ربی اللہ اکبر جل جلالہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اشہد ان امیر المؤمنین وإمام المتقين وقاتل المشركين علي ولي الله سلام الله عليه أشهد أن أمير المؤمنين وإمام المتقين وقائد الغر المعجلين عليا حجة الله على الخلق وصي رسول الله وخليفة بلا فاصل سلام الله عليه حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل لبيك اللهم لبيك حي على خير العمل لبيك اللهم لبيك اللہ اکبر جل شان ربی اللہ اکبر جل جلالہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اللہم صلی علی محمد وآل محمد